السلام عليكم. هلو، ومن تشوغا وصفيا؟ وحان ربا انا نعاو حوغا يربل اذن لها الله دين لتشوغي هدان لتشوغين بو اذن دوبايا وانا كتغايا وإذن سلاما يا سلام عليكم دمانتين. وحان ربا انا نماركت ان يركها اللعاو وحيابها سعداء والدة ماركتي مامل قبلتي ذا اسمين عيان مركو حروينا عير كير هذا أنا قو استعمال عيه دستور كفدرال كويح كقب واحد سعدة وأنا سو كوبا عيه حدين شيء عيا سومالية ولا ليالو هرتو إن سلام عيا بودهان ده كين سو جلابة وشيء ده وحرب عاو أدبن عمره جيسنا هاي أدبن ماركتي ونير ثم هاي wax kalena kama niyad xumi waxaan ka niyad xumahay waxyaabaha ay maamul goboleedyada sameynayaan ee dalka ku sameynayaan taasoo burbur horseedaysa waa ogtihiin waxaan soo marnay waa ogtihiin dowladda hadda la haysta sida lagu helay shaqadii loo galay dadaalkii loo galay waxa ayaan daraa marka maamuladii la rabay inay kubciyaan oo ay dowladdii dhisaan oo ay qurxiyaan oo ay wixii ka dhimana u dhameystiraan inay iyagii udubaha u siibayaan marka anigu kala qof waxaan ahay muwaadin oo dalka u dhashay mana aamuso waday ogtihiin marka waxyaabaha khalkhalka dalka gelinaya ay jiraan iyo waxyaabaha loo baahan yahay in laga hadlo waan ka hadlaa mas-uuliyadda ay saaran marka waxaan rabaa caawo inaan ka hadlo oo soo koobo dastuurka baan rabaa inaan caawo ka hadlo federaalka waxa uu qabo waxyaabaha socda waxaan aad iyo aad ula yaabanahay in baarlamaankii federaalka ahaa uu maqan yahay MIA wax la dhaho missing in action we don't know waxay sameeyaan shaqada ugu muhiimsan ee dalka ilaalintiisa waxaa iskale baarlamaanka federaalka ah maamul goboleedyadu waxay xakameyn kara baarlamaanka federaalka ah madaxweynaha waxaa xakameyn kara baarlamaanka federaalka marka loo baahdo برايم منستر كوحا حكمين كرا بارلمان كفدرال كأه شرعية دل كأودن وحا مسول كأه بارلمان كفدرال كأه وحا أيان در رأه صدح بقول إيه لواتن إيه سغال قف وأقل كسرع إيه أقل كهوسي إسكدر أيان در كوين ما أنت مجرد بارلمان كي لوهن وينا أول فلاي إني دل كإلالين دونان إيهو سأو داونا يا دل كي إن mid walba oo covid intu madaxa saarto isku sheega madaxweyne anigu hadda kadib madaxweyne ugu yeermaayo waa wada governors waa guddoomiyaal gobol ma garateen oo xeradii ka baxay weeyaan ma ku guddoomiyaasha gobolada ah oo ay ugu horeeyaan somaliland oo ay ugu horeeyaan maamulka puntland oo ay ugu horeeyaan group walba oo sida south west iyo maxaa la dhahaa galmudug iyo waxay doonaan ha sheegtaan waa gobollo guddoomiye gobollo weeyaan raggani madaxweyne ma aha sharaf madaxweynena ma laha intay xeradii ka baxeen ay fawdo abuureen ay dalkii wax alla waxay rabaan ay sameynayaan waxaa kaaga si ayaan darro weyn waxaa kaaga si ayaan darro weyn inta ay baxaan oo dalal shisheeye tagaan ayagoo magacii maamulka ay haystaan isticmaalaya bay wixii kusoo qaadanayaan lacago iyo hanti iyaga khaas u ah oo ay jeeb ku gashanayaan wax kontrool ah ma leh wax maamuli kara ma leh wax ka hadli kara ma leh ilaan wadada ilaah ka baqaynin soomaali waxaa la soo ogaaday diinta ay sheeganayaan su-aal baa ka taagan ilaaha ay sheegtaan inay aaminsiin su-aal baa ka taagan xaqiiqada markaa dhaqankooda u fiirsato soomaali keliya waxay ay abaal ku leeyihiin waa la soo ogaaday in madax laga garaaco sharci iyo ciidan madaxa ka garaaca keliya abaal ku leeyihiin waxaa ku cadaynaysa fawdada waxaan rabaa inaan ka hadlo fawdada yaa ka mas-uul ah mas-uuliyadda isma saarna mas-uuliyadda waxay saaran tahay oo kow ka ah puntland puntland maamulkeeda iyo guddoomiyaha puntland ee cabdiwali maxamed calgaas guddoomiye weeye ma aha madaxweyne guddoomiyaha puntland ee fawdada iyo fidnada abuuray oo xerada ka baxay oo ay maamuladii kalena ku daydeen waad ogeydeen fawdada waxaa bilaabay guddoomiyaha puntland ayaa bilaabay guddoomiyaha puntland ee cabdiwali maxamed calgaas ayaa bilaabay fidnada
إن حرض الله جب حضلك إن دولة فدرالك لا تحمر لا نعمره مركو واحد سؤال شو كتاج انتهى ورسدين لو حكمين كرا واحد ماشان كسعده أنا واحد يدين شيء جاية دستورك دستورك واحد كقرا فدرال كان شيء جاية دستورك فدرالك واحد كقرا واحد يدد واحد فهمه أو شرع استعماله شرعيان قرنه هذي شرع الاستعماله يدستورك واحد كقرا إيه اللي قدك موال أو برلمان كيف فدرالك شقذودي آرتيكل 43 waxaa ku qoran oo dastuurka federaalka آرتيكل 43 nambarka afraad ama farqada afraad waxaa ku qoran fiiriya waxaan daba socdaa dakadaha koow aan ka bilaabayaa heshiiskooda barmad inaan la siin karin wax ku saabsan dhul iyo bad iyo cir Soomaaliya ay leedahay inaan dal kale la siin karin ayaa ku qoran آرتيكل 43 number 4 inaan la siin karin iyadoo uuna baarlamaanka federaalku uuna ogolaanin ama uuna xadidin ama uuna sharciyeynin marka waxa ajaa'iba waa ogahay dakadaha waxa u soo saxiixay Cumar Cabdirashiid iyo Xasan Sheekh oo lacaga ee doorashada ku galaan raadinayay iyo Cabdulla Cali Gaasa isla soo saxiixday ma garanaysan danahooda khaaska ahayna u heshiiyeen oo ay dakada boosaaso u bixiyeen sidoo kale dakada barbare iyo saldhiga barbarana waxaa loo baxshay sidaas oo kale Cumar Cabdirashiid iyo Xasan Sheekh oo lacaga doorasho raba ay ku galaan ayaa baxshay oo saxiixay ee dal ay dan u hayeen ee dad ay ka naxeen midna ma aheyn Article 43 way jibinayaan Article 43 ee Constitution-ka federaalka nambarkeeda 4 Xasan Sheekh iyo Cumar Cabdirashiid ma bixin karaan hantida dalka sida ku qoran waxaa kaliya ogolaan kara baarlamaanka federaalka أنا وعاو بارلمانك فدرال كان هيستا بارلمانك فدرال كان أسعودا عاو أو آن ربا إنا الله الله وحاك السعودا دلك إيجا أيا حد ذكرا أيجا أيا جوچين كرا أيجا أيا كنسالي كرا بارلمانك فدرال كو آرتيكل 43 نمبر 4 وحا مسولي دي نتا إن برمد آن نسين كرين دلش الشاية أو آن بدا يقولك يعيرك يحان تدل سومالي آن نسين كرين إذا إذن كور قبين وأدعونا نسمع واحد سعودا، واحد كلو أيضا نكشره، آرتيكل 40 آرتيكل 40 محيه 51 فدرال كوا حكوا قرر، ممبر استئون فايليت غرين كرينين كونستيوشن فدرال كسوماليا، أون باور أسوي سائر السمين كرينين، محان تصالها أسقط وآرتيكل 51 يا نمبر 4 إنه تا عمرنا أيضاً وهالي كرتان كله. Article 51 وحقوق قرر member state cannot violate the constitution. أسوأ أمارك تي more power استعمالها يا أم they cannot assert more power than constitution allows. Constitution federal كله هلا يا. مركو حرام أنا إدين شغل. لبعض article بوحد شوية دولة قبل هذه ذكوا شيء جناي. Article كان دم بأكنتون يكو وحي كحد جد بين. maamul goboleedyada kala orday ee aaday Dubai ee lacagaha ka doontay iyo Abu Dhabi lacagaha ka doontay Imaaraadka waxay jibiyeen dastuurki aw baarlamaanka federaalka li xisaabtami laha baarlamaanka federaalka maxaa loogu dhiibay meesha war meesha 329 qof qaar waa garto waa jaajuusin qaar waa garto lacaloshood u shaqeystayaal waay qaar wax ma qoraan waxna ma akhriyaan war dadkii kala aawa dadkii kala aawa oo baarlamaanka ku jira federaalka ma waan dad aqoon leh idin ku jirin ma waan dad damiir leh idin ku jirin maxaa see ku daawataan dalka in maamul goboleedyada inta dhaqaaqaan ay aadaan dibado oo ay sheegtaan power ayna lahayn see ku ogolaataan aawe shaqadii liidin igmaday aawe shaqadii liidin igmaday baarlamaanow aawe anagu waa nagu xadgudbaysaan waa nagu xadgudbaysaan federaalka baarlamaanka dadkii idin dhiibtay dalkaana awalba iska tacaan aha ba waxa idin dhiibtay maamulki waxa idin dhiibtay masuuliyadii shacabki baad ma tashaan dalkii waxaad u ogolaateen fowdo inuu galo maxay taraysaa doorasho 4 sano kaliya aad qabataan doorasho 4 sano kaliya la sugo maxay taraysaa aw shaqadii kale oo idin ka rabay aw hawshi kale oo idin ka rabay aw dastuurka aad ilaalin lahaydeen maxaa keenaya in maamul goboleedyada ay daaqo si doonaan yalaan الباب كتشف صدام قلت لان اي اوبلا وضا في النقية فوضا قلت لان اياك مسورة في النقية فوضا دا سعتا قلت لان وحي شاقي جرت هاي دا فدرانكا واروحا هاي تهين ما جرتو في الناتهين هاي اي ابا منا متهين في الناتهين
أنا إدي شيء أو كسر كذا فدنا تي سومالي أنا فدنا كتير قرن كسومالي أنا شل وحاب البوري دك كسر كذا بنتلان ما أنت وحاب البورنا دك كسر كذا بنتلان قرن كسومالي عريا مناي أنا إذا لدى قال ما أنا إذا كسر كذا سنة أنا إذا كور مرا دك فدنا هذين إنسان ضل كنوا بربوران هذين إنسان وحاب بهنتين حكمين حكمين أو بهنتين قدوميها بنتلان قدوميها بنتلان أنا مدحوين أوران ماي هل مدحوين ودلك اللي فرنا أفكي قال قم مقلع مدحوين ندمبي أو مام الجبلات دلكو هل مدحوين ولي قدوميهاش مام الجبلات إذا تشوغو في النار أدوان حكمين الذين هلوان وحين نقول سائل الذين إمبيج كراي أو كراس الذين كقادة مام الجبلات كستين كرسي قال قادة نقول سائل من كتشوغ كم بنتلان هو اسمه هذيبة لعليها أتكسو قاتي إمارات كذو حد كت لا لوشت بارلمانك وحد إسكدر بعسي أنت تقبل إنا تها سما أنت تقبل إنا تها إسكدر بعسي سما قاسو يا والسو إمانا يا إن شاء الله أنا وما أنت كبلا وبتروح عن آمن سنة هي فدرالك دب إن لوجو نقضه دب إن فدرالك لوجو نقضه واي وحد هذا ودن كسعد فدرال ما هو فدنو فدنو ويان فدرال اللي مسمك الوعيارة فدرالك هو حروح بدن وراه وشيء دل كان كنا ولا مريكن فدرال لوجو نولي حربنا نسارنا ونولنا وح أي كل قميان ما مل قبل هذا أو يبون تلعن وهرسه أو فدنا لا فدرال ما فدرال ما هذلك حكم أباهية ذلك إلا حكم يا لو باهية بارلمانك فدرالك وح لو باهية إن استاجان بارلمانك فدرالك وح لو باهية هوشو ذي نقب صدام بارلمانك فدرالك شقذي نواد قبتين أنا هاد عاود نحسوسنا كونستيوشن كأخرية أركلك أفرتن يصدح نمبر كأفراد ده كده الكلام هاي لما بيحين كره إذا يكون أقلانين شرع معها ده كده هاد اللي بحشي وح شرع يلو بحشي ملك كي كده ضايع أو مارت هو بنت لانك سوتشي ده أنا كان كده ضنا مانو بمالها أو ده هاي ما من قبلات كحرب وينو كنسوشن كفدرالك أخرية وح آخر أتين مجفت بارلمان كفدرالك إلا مريوة أريك الفور تريا شيء جاي نمبر فور أرنت كلا أبيوسف باور كإمام القبلات ده وضان أو حدود كبحين دقائقين هبة دل أتجايان هي شيء سل جلايان ما سمعين كرتان واحد أبيوس قرين إنسان باور ك 51 أريك الأيادة شو بين إنسان أيضا ورمحتها أو برلمان كي دك أو مش جو وريا إسلام ورمش كع برلمانه وردل كان قبته سدوا دامة ما مل قبل هذه إذا كم باق بنكر برلمان كفدرال كم باق بنكر مدحوين فدرال حب كم قم بنكره رئيس الوزراء حكم قم بنكره شعب كيو أفدوب أنا الله هستا كنت مدين شجع بنت لان أفدوب الله هستا عبدول قاس يا أفدوب وهستا يا عمر عبد الرشيد أو العجل أنت هاد الإمارات ككسو قادم برلمان ككفر رقاية أيها أفدوب نو هستا أنا بنت لان أفدوب يا الله هستا وحن نو هستا عمر عبد الرشيد يا عبدول على قاس أو لالوشة برلمان كي ما أعرف أنت أبو دبي دبي تجان العجل كسو قادم أي شوانا هاد هو ساقط سعودي يروح كسوقات إيو يو يو يدوبه إمارات كلا بضرب لعو كسوقات عمر عبدول عبدش عبدولي قاس قدوميا بنتلا ما قرن إنسان وأنا له هستا وأنا له هستا أفضوب أنا له هستا أنا حرمني مرك أو بارلمانكي بارلمانك فدرالكو إم فهلت كتير هالشيء سد أنا سوق قلنا أركلكو حدين أقول أنا عيني شاجي أنا كبارلمانك عاو الله الله يا بارلمانك استاب هاي سوي عنا فلن بليز هاي سوي عنا جوجيا أركل كفو في 43 أيادين أقولنا بارلمان كإنا كان سشان هالشي سيد وإذا دبصعنا بارلمان كفدرال كو إذا كمهرعي you have to stop نمن كمام القبلة ديال يعني إذا كل شيء كان قبيل وعي وبين دستور كفدرال كإذا أقولنا ما نبوم رحمنياش يو برام نسك موشنا ككين تاني why أنا جا كسوتش نبون تلانو إذا كنت أجريني استاجة ككين إموشن وحن أي سمين يعني مام القبلة ديال شريف حسن عبد الحيد الرات كير شبيلا قيل قيلين أي هذا ماشي لقى قاضي وحاسو بنس في النور دم بطل أنا أبلو ذي أوي بارلمانكي you are the one controlling كروحن موشين كهنا تشوتشيا كنسل هالشي سيقولنا وإذا كسر نقرا ميدن كهرا بارلمانك في دراكة وإنا كنسشان وح الله وح هالشي سا نمنك بارلمان نمنك ما من قولين هالسو حرد كبح ما نور بنا وإنا ذو حق قبتان شعير سو سارة دلك مسان فرع لوج قاضي، دلك مسان فرع وبحياة وداومنا هنا نجا، مص ما يكرنو، ما يالي كرنو، بارلمان كمسؤولية سارنتها دستور كي كو قرنتها استعماله،
استعماله ميبي حتى امبيتش قرايه مامل قبلاديده فوضى هذا فوضى كجرناي فوضى كحني ابور ميسا فوضى هذا بالكجرا سيدنا انا ما نقبته الصومالي هذا ما يلين انه ما قبته سيدا ما يلين مامل قبلاديده اني ددك ابيوس قرايان او اي اف دومان لمن كهيستا او امارات السعوديه العاده كسوقاتان انو ابيوس قرايان ودلك محيتها دلك محويه مدحوينها فدرال كمسؤولية ما صارنا برايم منستر كان فدرال كمسؤولية ما صارنا شعب كأنا لو كلانا مسؤولية ما صارنا مسؤولية وحي صارن تاي بارلمان كفدرال كإلهي إسلام هداتينو إلهي تقانان حلكي نقرت إيمان كإلهي إنك مقاضي ما حق إذن كدعي صدح بقول يصدون صدح بقول إلا تاني سيال قف موحا لغوان بقول يكون تقفوا مسؤولين ما لغوان ومحا إذن كدعي وربريت استاجا أو شرع سو سارة أو كنسل وحنا ودم أريكل فوري تري عادين أقولنا أنا هالشيء سيد دكدة أتكنسل شان دكده يسلقة ملالوش قالته أو برلمان كأمانين ودين الشرف ولا أنت كنت شفت ماش أنت توجد أواب النقانية أو أنت نكلة ورم حايد كده عي أنا كل ما أمس يعني سهد وبلاوه هولا هن إنه حلقة قبطوا ما من قبل ذي اللي حد دوا اللي حكم أيوة بنت لان الحكمة يوا بنت لان في النذا نمبر ون اه هي ذا في النقة هاي فدرال لمتي ابو فدرال لمتي فدنا فدرالات هاي بنت لان هذا كده فدنا فدرال ايدين بحش فدنا فدرالات هي متين وريا اني من كحن حن كاه فدرال كوكو قرابنا يوا اسنقانا كل جين العجلة لوشا لنسي ما قاعدين انت كمش شيء قال قرن انسان فدرال كات شيء قال انسان واحد قدون انسان شواني انا بحستان ما قاعدكم ما استعمال إنسان بين يتوج نمو أنا إذن كور مراي دكت جاس بقى بيدين أه أنا إمي جمين إنسان وريا قل إيه ما نقدر إنسان هدا إذن كجموذين إمي جمين إنسان وأنا إذن لا دجال عليا وسكين علينا يا إمي ما تشان سكدت منهن ما أنتوا بحيل لقى بلا بوا إذن لا دجال مايا فدنا فدرال بينتين خاية فدرال نمتين أب فدرال نمتين فدنا تين وأنا لسكين قبنا يا بارلمان كفدرال كان وصه الرئي وأن أنا جت حوج سارة يا إني كعان أو بنتلان أي كب بلابان بنتلان هالشي سيد ساق شكن سلا كان سلا هدول عبدو اللي دمعينه إنه أبيوس كراي وانتو لعج كسوقات إمارات إنه أبيوس كراي أو بارلمان كوكل هالوشو بارلمان كفدرال كو استاجا كان سلا هالشي سيد أنا ما أنا كست إذا الله الله أنا إذا كنت تاجيره شعب كدن وإذا كنت تاجيره شعب كواله هستا شعب كوا أبيوس وانا الابيوس كري لعل انت شو انا لقى سوقاتا بارلمان كي لسي لحد اللي لحد توقو عندها لا ايقنا ايمان كي ارساق الله كقاضي لبن المو يعني لبن انين برحانة يو محالة لها وذات كي كلاو لعك تديدي لبن انين مو يعني انت كلا ايمان كي الله كقاضي وحب بارلمان كي كتشرة بنت لان عندها الله كريدو وريا وحن نمام متلاني بارلمان كي فدرالكو استاغ او كنسلي شي سير وارودن كي والقات ور إمارات كوا حكوس شر إتوبية أمحاره والمحا عقلي إذا كقاره والبرلمان كفدرال كو إيمان كألي إذا كقاره يعني أورن باوركي نقرته أو أريك الله ذا آخر يعاوى استعماله استعماله أريك الفور تري نمبر فور استعمال برمج ما لسين كرو ده كل ما بحين كرو سلك لما بحين كرو أيضا إذا كي إذا سومرت حسن شيخ شاتين نبي محمد هذا صحيحته ما بحين كرام ورمحا عقلي جدي كقاضي وركل جدي ملالوشة قاضتها وركل جدي إيمان كإله جدي كقاضي وركل جدي مهل كاساتين ورموينا بني آدم هنا وإسلام هنا ورني من كان نجا قبته ذلك كقبته نمن كان شريف سكينة ودمبيلة وتابع حيشلة عبدول قاس وتوك أنا درها ذكوري أصور قضاء أصور ذا صاري وأعرف تنشلك جلمود جنا إيدنا ورقضاء صور كله كوبي سيم كوبي علن كتوق جوا بهاين السين سالو هو الصورة أو ما من قولاتك الشيخنا وروحه ده وشام وشام فدر على وحلا لو ماشي مياله وشام وفنو بنت لاني فدر على متين هو يده وحاتين آبها إيه هو يده في النظر وأنا إذا لا دقال منا دور كويلو حلفنا فدنا ولا ياش أهو يا أو لا لوش كل السيو أو فيسبوك أنك فدنا وياه أنا إذن كواي أني إذن كواسين شنو ما إذن لو وداعو جن باتهين جن إجمع دعيسان قاتشا قبطان عن دمانين إيمان كي إرساق الدعيله إذن كقاضي إيمان كنا كقاضي ميسان وانعبيسان إيمان متشار
ما أنت وحي كبلا فدرال كاتشيغتان ما أمسين فدرال دالكو ما هو توغو وفدنو وخائن ما لغو دون طلعك أنا إغما داد عيني سين بنتلا وحك سعودا فدرال قاسو حسمينا فدرال ما أها إغما داد عيني سين وإذا الله دقال ما يا فدنا يهي فدنا دكالتشن بارلمان كفدرال كان استعمالا يا بارلمان كفدرال كو استاغا كنسلا بنتلا وحي سميسي بنتلا نشي سيدي سوغش سحي كنسلا دلك كقبط سيدو دعم دلك كان محال دها سومالان حتى وكان سالكتان بارلمان كفدرال كا كمسولة دلك إيمان كالله إنك مقاذي كعا سناسي ما أهاني إيمان كالله إنك مقاذي ماشي كعا دلك فروك بحي ما هو بقدي توغا وريا شلي وورلودي أنا هستي أو دلك إيدتك حسوقي نمان كما أنت معمل قولين هستي وورلودي دي كحو يهين اللي سي وورلودي دو aqli badan ba malahayn iyo aqoon badan ninka tuuga ah PhD da New York ee ka soo qaatay Mareykanka oo tuuganimo PhD da u soo qaatay wariya warlord asaga ka xun sawir qadii uu saxiixanayay heshiisii aakhirno diray uu saxiixaya dalkii uu bixinaya wariya warlord ki jahilka haya alqad kana ka tuugsan waa tuug naga qabta baarlamaanka federaalka kan sala heshiisada wallahi maanu walba iska halkaas aan soo galaaya واحد لايا إلى أت أكشن سميسان ما أمسايو بارلمان كفدرال كوني من كان كقدلك ما دحوينا بوكو هليلي تقانين إبراهيم منسرة موشين ولا دبور دكتاني ما حام ما منقول يدين دينا الحساب تنتا ما حام ما منقول إني من كود يدين دينا الحد دام وحي سمين يا ورمويدا آخر كل آخر لين بارلمان كفدرال كدستور كوي حكو قرمويدا آخرني ورنا ما نبدي نحسوسنا إدي صفري سنة هالكام آخر كل كل دين كرب إنا استعماشان أركل كفوق بتري هو استعمال توجة ذا ماذا حوين يا المهن هو توجة مافيا ويان كنسلة واحدة واردلك فدرال معها دل فدرال مجرى وافدنه واسك كين علينا توجة ذا توجة ذا كل جن واتوجة السلام عليكم ورحمة الله وبركاته عاوة بلنا وحنك قاضي هذا كذي بنا ساعدين للدجال ما توجة يهي توجة ذا كل جن فدنا ذا فدرال تهين على كل حال أنت سنقصق بجبينا عاو وحوى والله بالله تلاه سد عن دجال كان قبل أبي واي من إذن دينا يو من الشقين سو وحن إذن شيء جايا وحن رجينا إنه فرينها I think وحن إذن شيء جايا بارلمان كفدرال كوهبين كستنا إذن سفر سنة أركلا إذن أخرنا إلهي هذا تقانون الإسلام تين وردل كان سد قدام أوقع والله رجكل إن أنا اللهين بارلمان كفدرال كان رجده نوودن بس إتا دل كان ديك الواتجي واتجي مع السلامة بيني أنا أسو شيء ماذا حوينا فدرال إيو فان إيو برايا منستر عن لينها إيو شرر إيو أنا اللي قيب قلاء إيو ورهيدا فان كان اسكد دين دل ما يسمى دل كفرها لقى بحش ما أمول قولات فدنا أها وحل فدنا فدنا ما أمول قولات لدها صوبحي مركو حيدين شيء قايا شالي إيو ما أنت عنتو والله إن أنا عنو عرد درتاد مؤوهن أن أويا يتاري شالي وحان أويا وحكا لما أها رجي سوماليا أو ولي بكو أنا جا أنك سوتشي هذا بتوجع أو جن قضي جن يا نينك جاس اللي هو أنا جا مثل واجن وحلا شق يستوى جن وحلا شك يستوى جن وحد بس عدا واجن إما جمين إنسان إلهها إذا كم جنجله إما جمين إنسان إلهها إذا كم جنجله وأسكين علينا يا جاسو في النظر بلاد سومال سان وحود إنك فوضى أكلك تمانتي فوضى ودن كيو دن فوضى كدكت واكاسا نين كستو كدو غلا وراي وحتى عقل مرم يا وخم خولا ما حد دو غليسا ما حد دوليغا ما حد دو غليسا ورغاس و ادو نارت غلا ما كدو غليسا وا فدني وريا بنتلان كهر بنتلان فدني نقط انا ادين شيغا او كسو جيدا بنتلان فدني نقط دبا غلينا اسلام نقط مامولك وحان بوغادينايا وحان كسو غبغبينا وحان بوغادينايا مامولك جوبلان جبلان سو فار حلال باتين إلا هذا في النظام إذا أنك غير قادم إلا بأن كل داري كدار هذا هذا بقلينا بنتلان وفنو بنتلان هذا بقلينا هل كنا تاجنا هذا ليدر نقطة تصالو النقطة الصومالية والله بالله تلا تاريخ ما أنت قرميسة ما أنت وحلاك لبحة قل يجب قل بنتلان أورس أنا كم دهنا هيرك أنا كسر شيء ذا وقل قل كل جرب جبلان قلت هذا بقلينا هدب قلي أنا كوشيجا هدب قلي قنت هجموا بين قنني ما هقادن قاتشو أن دمان هنقم أذيعنا
بنتلان وحين نقطة قاتش أمان هالكاس هو جي وحو قاتش بدنا وحو محيين وروح محاتي وريا ورقاسو محاتا ياكو دلي ياكو دلي هورت ياكو دلي حقيقة سنشو حميدا وريا قاتشو هو جي قاتش يكوها يان 24 hours وروحو قاتش بدنا وريا نمم متشان عنا توغا يهي واسكين قبانينا لعقت توغا داتكو صحاب ستين عني يقوم متشان واسكين علينينا وريا بارلمانكو استاغا نمان كان نقا قبت نجا قبتا نمكا نجا قبتا ما مسدونا والله تركا مرض انت تورتا الى ان كدرت ان انا مسين نمكا دانا الكقبن ام حارد نو جينايا او نجمينايا او دوكي عرفت ام حارد كوسترت السينايا وريا انا هلاي ان بنتو انا هلاي نفتو هاي غدعو انا هلاي او جبء ام جنما قادن ان بنتو إما جميني سان بنتلان إما جميني سان والله إني ذا جميني والله إني ذا جميني إيمانك الله إذا كقادة نبدأ السلام عليكم.